هي ڀونگا هي ڀيڻيون هي مارن جا مڪان، ڇيلا هئا ڇڙندا، ترهي ڪندا تاڻ. سي هنڌ پسي سومرا، ڪاري لڳ مڪان، مارو هئا مهمان، اٺي ويا اڪري. هي ٿورو ائين ٿو لڳي ته جهڙو نه پڇاڙيء ٿيو ائين هو ته عمر جيڪو آهي هن کي پاڻ وٺي آيو هو پنهنجو پنهنجي وطن ۾ ته هن کي جيڪو آهي ڏيکاري پئي ته هي ڀونگا هي ڀيڻيون هي جهوپڙا هي ڀيڻيون هي هنڌ هي مارن جا مڪان هي مارن جا مڪان گهر ڇيلا هئا ڇڙندا ترهي ڪندا تاڻ هتي اسان جا ڇيلا هوندا ها پوء ڇڙي ويندا ها پوء ترهي ڪندا تاڻ هي وري ترائي جيڪي پاڻيء جا هونديون تلاء انهن جي تاڻ ڪندا اوڏهين رخ ڪندا ڀڄندا سي هنڌ پسي سومرا ڪاري لڳ مڪان هي هنڌ پسيو اي سومرا ڏسيو مون کي ڪاري لڳ مڪان مون کي جهڙا ڪاري سخت لڳ مڪان اي ڏکن جا اهڙا ڀالا پيا لڳن مارو هئا مهمان اٺي ويا اڪري هي مارو هتي مهمان هئا هاڻ وٺو آهي مينهن ته اوڏهين ويا آهن اڪري ويا آهن انهي پاسي هليا ويا آهن هي ڀونگا هي ڀيڻيون هي مارن جا مڪان ڪي ڏينهن تي جي ڏينهن ڪيا گهيٽن سان گذران سي هنڌ پسي سومرا هينئڙو ٿيو حيران مارو هئا مزمان اٺي ويهڙا اڪري. هي ڀونگا، هي ڀيڻيون، هي مارن جا مڪان، هي ڀونگا، هي جهوپڙيون، هي ڀيڻيون، هي هنڌ، هي مارن جا مڪان، هي مارن جا گهر، ڪي ڏينهن هتي جيڏينهن ڪيا گهيٽن سان گذران، ڪي هتي مون ڏينهن هنن جيڏين سان پنهنجن سان گهيٽن سان گذاريو گڏ انهن کي وٺي وينديون هيون گڏجي چارڻ وينديون هيون سي هنڌ پسي سومرا هينئڙو ٿيو حيران هاڻي اهي خالي هنڌ ڏسي سومرا منهنجو هينئڙو پريشان ٿي پيو آهي. مارو هئا مزمان، اٺي ويهڙا اڪري. هي مارو مزمان هئا، اٺي ويهڙا اڪري. هي ڀونگا هي ڀيڻيون، اباڻن اتر جهل. ڪي ڏينهن هتي جيڏينهن هئي ڇيلن ساڻ ڇل. سي هنڌ پسيو سومرا، اچي آبو ڇل. مارو هئا امل، اٺي ويهڙا اڪري. هي ڀونگا هي ڀيڻيون، اباڻن اتر جهل. هي اباڻن جي اتر جهل معنيٰ هي سيء جو جهلو اتر جو سيء ٿيندو آهي ان جي جهل معنيٰ سيء جا اجهو هي جيڪو ٻڌائيس پئي. ڪي ڏينهن هتي جيڏينهن هئي ڇيلن ساڻ ڇل هتي آئون مون جا ڪجهه ڏينهن پنهنجن جيڏين سان ٻيو ڇيلا هوندا ڇيلن جا ڇل هوندي معنيٰ جهڙي فوج هوندي ان سان گڏ اسين گذاريندا هئاسون سي هنڌ پسيو سومرا اچي آبو ڇل اي هنڌ هاڻي ڏسيو خالي هنڌ سومرا مون چيو اکين مان پاڻي پيو وهي معنيٰ اکين مان ڳوڙها پيا ڳڙن. مارو هئا املهه، اٺي ويهڙا اڪري. ماڻهو اهي بي بها ماڻهو هئا، ڏاڍا ڀلا ماڻهو هئا، اٺي ويهڙا اڪري هاڻ مينهن وسيو آهي ته هو اڪري ويا آهن وري ٻئي پاسي. هي ڀونگا، هي ڀيڻيون، هي پکا سندن پاڪ، ڪي ڏينهن هت جي ڏينهن ٿئي ملير چونڊي ماڪ. سي هنڌ پسي سومرا، فنا ڪيس فراق، مارو هئا مشتاق، اٺي ويا اڪري. هي ڀونگا، هي ڀيڻيون، هي پکا سندن پاڪ، هي پکا هنن جا جهوپڙا، پاڪ صاف. ڪي ڏينهن هت جيڏينهن، ٿئي ملير چونڊي ماڪ. هتي آئون پنهنجي جيڏين سان گڏ هوندي ڪي ڏينهن اهڙا هئا، جتي آئون هن جي ماڪ، ماڪ جيڪا آهي مڪ، اها به هڪڙو ڏٿ آهي، جيڪو چئي ته آئون هن سان گڏ چونڊيندي هيس. سي هنڌ پسي سومرا، فنا ڪيس فراق. اي هاڻ خالي هنڌ ڏسيو سومرا، مون کي هن جو وڇوڙو فنا پيو ڪري ماري پيو. مارو هئا مشتاق، اٺي ويا اڪري. هي مارو خود مشتاق هئا، سڪايل هئا، اٺي ويا اڪري. هي ڀونگا، هي ڀيڻيون، هي پکا، هي پٽ، ڪي ڏينهن هت جيڏينهن ٿئي موڪ ولوڙيا مٽ. سي هنڌ پسي سومرا، گهاو لڳا مون گهٽ. مارو هئا مٽ، اٺي ويڙا اڪري. هي ڀونگا، هي ڀيڻيون، هي پکا، هي پٽ، هي پٽ هن ميدان تي هي پکا، هي ڀونگا، هي ڀيڻيون. ڪي ڏينهن هت جيڏينهن ٿئي موڪ ولوڙيا مٽ. هتي ڪي ڏينهن هوندا ته آئون پنهنجون جيڏين سان هي پنهنجو مٽ جيڪي آهن سي معنيٰ ولوڙو ڪندي هيس. جام موڪ سي هنڌ پسي سومرا، گهاو لڳا مون گهٽ. اي هاڻ خالي هنڌ ڏسيو منهنجي اندر ۾ گهٽ ۾ گهاو پيا لڳن جهڙا زخم پيا ٿين. مارو هئا مٽ، اٺي ويڙا اڪري. هي منهنجا مٽ مارو جيڪي هئا سي اٺي ويڙا اڪري. هي ڀونگا، هي ڀيڻيون، هي چلها، هي چٽ. ڪي ڏينهن هتي جيڏينهن ٿئي سنها ڪچا سٽ. سي هنڌ پسي سومرا لڙڪ وهايم لٽ. هئا وڏيء وسٽ، اٺي ويڙا اڪري. ڪي هي ڀونگا، هي ڀيڻيون، هي چلها، هي چٽ، هي چلها، هي جيڪي باهين ٻارڻ جون چلهيون ۽ چٽ، هي نشان. ڪي ڏينهن هتي جيڏينهن ٿئي سنها ڪتا سٽ، هتي ڪي ڏينهن هوندا اهڙا جن ۾ جيڏين سان گڏ هتي اسان گڏجي سٽ ڪتينديون هيونسون. سي هنڌ پسي سومرا، لڙڪ وهايم لٽ، اي هاڻ خالي هنڌ ڏسيو منهنجا اکيون جيڪي آهن سي لڙڪ پيون وهائين، لٽ جام جام پاڻي پيون هارين، هئا وڏيء وسٽ، هي وڏيء وسٽ ۾ هئا، وڏي وس ۾ هئا، اٺي ويئڙا اڪري. هي ڀونگا، هي ڀيڻيون، هي گاموين گس، ماروئڙا ملير ۾ وڏي هئا وس، سي هنڌ پسيو سومرا، لڙڪ وهايا لس، ڏوٿي مٿي ڏس، اٺي ويا اڪري. هي ڀونگا، هي ڀيڻيون، هي گاموين گس، هي ڀونگا، ڀيڻيون، هي گاموين گس، هي ڳوٺاڻن جا گس، ماروئڙا ملير ۾ وڏي هئا وس، هي ماروئڙا پنهنجي ملير ۾ وڏي وس سان، وڏي انداز سان پنهنجي خيال سان رهندا ها، خوش گذاريندا ها. سي هنڌ پسيو سومرا، لڙڪ وهايا لس. هاڻ اهي هنڌ اهي خالي ڏسيو سومرا پنهنجي لڙڪ پئي وهايا لس، لس معنيٰ جام پاڻي پيو اکين مان وهي. ڏوٿي مٿي ڏس، اٺي ويا اڪري. هي ڏوٿي جيڪي آهن سي مٿي ڏس، هنن کي ڏس مليو ته معنيٰ مينهن جو اطلاع ٿيو ته ايڏهين مينهن وسيا آهن، اوڏهين اٺي ويا اڪري. انهيء خيال کان هي برسات واري پاسي ويا هلي آهن. هي ڀونگا، هي ڀيڻيون، نه ڇانگون نه ڇيلا، بختين ٿين ڀٽن ۾، ماروئي تو ميلا، سهڙيا سويلا، اٺي ويئڙا اڪري. هي ڀونگا، هي ڀيڻيون، نه ڇانگون نه ڇيلا، چئي ٿو هي ڀونگا، هي ڀيڻيون، نه ڇانگون نه ڇيلا، نه ڪو ڇانگون آهن، ولر آهن، نه ڪو ڇيلا آهن، بختين ٿين ٿين ڀٽن ۾، ماروي تو ميلا، هاڻ تنهنجا ماروي توسان انهن جون ملاقاتون هنن ڀٽن ۾ ڪي بخت سان ڪي ڀاڳ سان ٿين. سهڙيا سويلا، اٺي ويهڙا اڪري. اهي سويل هتي سهڙيا هئا، گهرن ۾ گڏ ٿيا هئا. اٺي ويهڙا اڪري هاڻ اٺي ڏيان ويا آهن، روانا ٿي ويا آهن. هي هنڌ، هي ڀيڻيون، هي پنهوارن پچار، چوها چندن چڪ ڪيو، واسيو ويڙهيائيون وار. سانڀيئڙا سنگهار، اٺي ويا اڪري. هي هنڌ، هي ڀيڻيون، هي پنهوارن پچار، هي هنڌ، هي ڀيڻيون، هي پنهوارن پچار، هي پنهوارن جون ڳالهيون، چوها چندن چڪ ڪيو، واسيو ويڙهيائون وار، چوها معنيٰ سرها تيل، چندن جا تيل چڪ ڪيو پنهنجي وارن کي، چڪ معنيٰ چڱي نموني سان ان ۾ تيل وجهي، واسيو ويڙهيائون وار، وري وارن کي سرهاڻ مکي واسي ويڙهيائون وار، وري وار انهن ٺاهيا پي. سانڀيئڙا سنگهار، اٺي ويا اڪري. اي سانڀيئڙا، اي ساٿي منهنجا سنگهار، اي مارو، اٺي ويئڙا اڪري. اي مينهن وسيو آ ته اوڏهين اڪري ويا آهن، اوڏهين روانا ٿي ويا آهن. هي هنڌ، هي ڀيڻيون، هي پنهوارن پور. چاڙهيا ٿي چوڙي ڙيئين، ورن ۾ وهلور. سي هنڌ پسي سومرا، سامهون آ ٿيڙم سور. مارو ڪنهن ضرور، اٺي ويئڙا اڪري. هي هنڌ، هي ڀيڻيون، هي پنهوارن پور. هي پنهوارن جا پور، پور جي معنيٰ هڪڙو ته خيال ٿيندو آهي، ٻيو وري معنيٰ کنڊر لکيو اٿن. چاريان ٿي، هاڻ معنيٰ هي ڇا آهي جو هي هاڻ هنڌ، هي ڀيڻيون، هي پنهوارن پور، هي پنهوارن جا گهر جيڪي هنڌ هي جيڪي آهن سڀ خالي پيا آهن، کنڊر لڳا پيا آهن. چاريا ٿي چوڙي ڙيئين، ورن ۾ وهلور، هي پنهنجا چارينديون هيون ڇيلن کي، پنهنجون چوڙي ريون معنيٰ هي جيڪي ماروئڙيون پنهنجي ورن ۾. پنهنجي ورن وڪوڙن ۾، ويڙهين ۾، وهلور، بيقرار، سي هنڌ پسي سومرا، سامهون آ ٿيڙم سور، هاڻ اهي هنڌ، اهي آستانا خالي ڏسي، سومرا، مون کي سامهون جهڙو سور پيا جي ٿين، مارو ڪنهن ضرور، اٺي ويڙها اڪري، مارو ڪنهن ضرور، ڪنهن مجبوريء ۾، اٺي ويڙها اڪري، انهيء اٺي ڏي وسندي ڏي اڪري ويا آهن. وائي، منهنجو من ملير ڪوٽن ۾ ڪيئن گذاريان، ڪيئن گهاريان، منهنجو من، منهنجي دل ملير ۾ آهي، آئون هيء ڪوٽن ۾، تنهنجي محلاتن ۾ ڪيئن گذارينديس. پيان شال پيون ڀري، پاور جو پنير، مارئي ٿي چئي، پيان شال پيون ڀري، وٽيون ڀري، پاور جو پنير، هن پاور جو پنير. سرتيون پسان سومرا، جيئري لاهي زنجير، اي سومرا! جيئري منهنجو زنجيرو لاهي ته آئون وڃي پنهنجي سرتين کي ڏسان. ادا تون منهنجو آهين، اذن ڏي امير. اي امير! تون منهنجو ڀاء آهين، مون کي اذن ڏي، مون کي اجازت ڏي ته آئون وڃان. مون جيڏيون ملير ۾ کليو پيئن کير، مون جيڏيون، منهنجون سرتيون ملير ۾ کليو پيئن کير، کلو پيئن کير مان مراد خوش پيون گذارين. ان کي عبداللطيف چئي ساري ٿو سرير، عبداللطيف ٿو چئي ته انهن کي منهنجو سرير، منهنجي دل انهن کي ياد پئي ڪري. والله اعلم. مهرباني.